ҳамасола даҳҳо манзили сокинонро сел хароб карда гектарҳо замин аз истифода мебароянд. зарари онро беназорати каналу ариқҳои обпарто меафзояд. 4 апрел вакилони маҷлиси намояндагони Тоҷикистон ба қонуни кишвар дар бораи таъмини бехатарии иншооти гидротехникӣ, яъне обанборҳову каналҳои обгузар ва пойгоҳи обтаъминкуниро баррасӣ карданд. Шукурҷон Зуҳуров, раиси маҷлиси намояндагони Тоҷикистон, аз вазъи бехатарии каналҳо ва пойгоҳи обтаъминкунӣ дар кишвар шадидан интиқод кард. برای اون که کانال ها سری وقت کنده نمیشن، برای اون که در این مسئله کسی جوابگو نیست، مسئولیت هم نداره. امروز ده‌ها میلیون از نسازهای آبکشی از برق قرضدار هستند. از روی تغییرات نو در قانونگذاری همکنون برای رعایت نکردن معیارهای بخطری در چنین انشاءات جزا در حجم تا 150 نشان داد. برای حسابها یا حدودی تا 6000 سومانی جریمه تعیین گردید. 4 ماده پیشنهاد کرده شده است. اول این درباره حقوق ویرانکنی‌های مأموری عاید به اجرا نکردن شرط و طلبات‌های معیارها و قاعده‌های تأمین بخطر انشاءات گیدراتکنیکی. دوم این در حالت پیشنهاد نکردن اعلامیه بخطر انشاءات گیدراتکنیکی. سوم مانع شدن به نمایندگان خدمات نظارت دولتی عاید به بخطر انشاءات گیدراتکنیکی به انشاءات گیدراتکنیکی و چهارم پیشنهاد نکردن معلومات به مقامات مسئول یا مقامات وکالتدار دولتی عاید به همین مسئله. با گفته مسئولان ساحه، همساله کشورهای پایان آب خصوصا قزاقستان و ازبکستان در صورت رخ دادن آفت‌های طبیعی در تاجیکستان از جمله سیلاب‌ها به کشور ما کمک‌های بشردوستانه می‌فرستند. تصمیم شده است از این بعد این کمک‌ها در دایره شهرنامه صورت گیرد. در نظر است این دو کشور برای نگهداری آب بحر تاجیک مبلغ گذاری کنند و آب جمع شده بحر تاجیک و دیگر آبانبارهای تاجیکستان برای آبیاری زمین‌های کشاورزی کشورهای پایان آب استفاده شود.